السلام علیکم، امید کرنا ٹھیک ہوسو۔ اڄ اساں تہاکوں 11 تقریباً تھیوݨ آلے ٹائم، ماہ رمضان شریف ہے۔ لوکاں دے اے حال ہن، پاݨی لئی ودن، ہک ولا کے ویندن تے ٻئے پچھوں کھول گھندن۔ انہاں کول اڄ انٹرویو کرینے ہیں، تہاکوں ݙکھینے ہیں انہاں دے کے حالات ہن۔ ݙیکھ تماشا۔ اے موٹر سائیکل مینہر تے کھڑے تے اے سائیکل آ ڳئی ہے ہزارے توں میکوں لڳدے۔ السلام علیکم، سݨاؤ حال؟ وعلیکم السلام۔ طبیعت صحت چنڳی ہے؟ شکر اللہ پاک دا۔ خیر خیریت ہے؟ اللہ دا وݙا احسان ہے۔ پتریر توں سݨا حال؟ خیر ہے لالا۔ چنڳے خیریت ہے؟ پہنچ ڳئے تیری اے دعا نال۔ کہیں سنبھلے ٻیٹھے وے؟ جی ہاں لالا، بس سنبھلے ٻیٹھے ہیں۔ کے صورت حال ہن پاݨی دے؟ پاݨی دا ٻہوں مندا حال ہے بھرا۔ اچھا۔ بس موگا کھلینے، وینے، کیارے تے تاں پچھوں ولا آ کے اللہ دے حکم نال تیل والے آ کے موگا بند کر ویندن۔ اچھا۔ 14 نمبر دے وچ پاݨی جو کوئی جاندا کھڑے جو جیویں نلکا گھیڑ چا۔ اچھا۔ ٻہوں مندا حال ہے، کݨکاں سک ڳن، گنے پاݨی تے آ ڳن خیر نال۔ ٻہوں برا حال ہے۔ اے بھیا۔ موگے دی صورت حال ݙکھینا، اندھارا ہے پاݨی، اے موگے چ پاݨی آندا پئے، اتنا اتنا پاݨی ہے۔ عوام ودی ہے پھردی ٹردی، ٻیا اینوں کھٹڑا گھتی پیا ہے۔ صورت حال ہے موگے دی۔ ٻیا بندہ ودے پرتے اینوں پاݨی ولیندے، ٻیا اینوں ٻیٹھن۔ 11 تھیوݨ آلے ہن۔ موسم زبردست بڑا کھڑے اڄ۔ ہوا شوا گھلی کھڑی ہے۔ تے انہاں دے اوزار۔ پاݨی کجھ زیادہ تھی ڳئے یار ہݨ تاں۔ پاݨی کجھ زیادہ تھی ڳئے میکوں لڳدے۔ تھوڑا اڳے کول ݙسدا ہے۔ ہاں، پاݨی زیادہ ہے۔ پاݨی زیادہ ہے۔ ایں موگے اچ پاݨی ایݙا ویندے، پاݨی زیادہ تھی ڳیا ہݨ۔ ݙسدا نہیں۔ اڳے کول ٻہوں زیادہ تھی ڳئے پاݨی۔ سپیڈ نال ویندا پئے، موگا چنڳا ہے، مزے دا موگا ہے۔ ایں موگے دا ٻہوں پاݨی ویندا پئے۔ کیسے مریندے؟ جھنڈے نال۔ انہاں دا گزارا تاں تھی ڳئے تے اڳلے اوہ ڄاݨن۔ فل نالا واندا پئے یارا۔ چنڳا پاݨی آندا پئے۔ ݙینہہ کوں جیویں فل نہر ہووے کݙہیں کݙہیں۔ توں لالا کیویں آیا ودے؟ میں یار پاݨی لئی ودا، تھوڑا فصل وہی پیا 4-5 ایکڑ گندم ہے۔ اچھا، پاݨی دی کے صورت ہے، گزارا ہے؟ پاݨی انشاءاللہ ٹھیک ہے، اگر ساݙا ایمان ہووے تاں پاݨی ٹھیک ہے۔ اچھا۔ ساݙا ایمان نہ ہووے تاں دریا پورا ولا گھنوں نا۔ اچھا۔ پاݨی اے کݙہیں نہر فل ہوندی ہے، کݙہیں خالی ہوندی ہے، اے کے مسئلہ ہے؟ لوکاں کوں جتنی پیاس زیادہ لڳسی، پاݨی کم تھی ویندے۔ اچھا۔ جتنی پیاس کم تھی ویندی، پاݨی زیادہ تھی ویندے۔ اچھا۔ اے موسم دے لحاظ نال پاݨی چلدے۔ اگر گرمی زیادہ تھی ویندی تاں پاݨی گھٹ ویسی۔ اگر موسم صحیح راہسی تاں پاݨی زیادہ راہسی۔ اچھا۔ لوک تھوڑا تھوڑا لیندن فصلاں وچ، بھئی فصل خراب نہ تھی ونڄے۔ اچھا۔ جی ہاں۔ چلو ٹھیک ہے، اساں ونڄ کے تہاکوں پاݨی ݙکھینے ہیں۔ عوام کوں تے وت موگا ݙکھینے۔ کرو، چیک کرو، موگا صحیح چلدے پن سارے۔ عوام دا ہڑتال پیا کھڑے روزانہ، میں آکھیا رات ذرا ہے نا چیک کروں، انٹرویو کروں۔ چیک کرو، کوشش کیتا کرو۔ اڳے حق تے رات پھٹے دے کھڑے ہیں۔ توں وی پاݨی واسطے آیا ٻیٹھے؟ یا۔ چپلا ہے۔ لوک موگے بند کر ویندن۔ اچھا، یکے پاݨی واسطے آئے ٻیٹھے وے؟ ٹھیک مردے رات توں نہیں۔ منہ تو کرنا، منہ سانڈ۔ ہݨ ٹائم تھیندا پئے 11:30، اساں نہر توں تھی کے ول آئے ہیں۔ اڄ تاریخ 25 ہے تے روزہ 24 ہے۔ اڄ نہر آلیاں the interview کیتے سے تے ہݨ اساں ول آئے ہیں۔ اساں ہݨ سیب کھاؤں چا۔ اے ساݙا